زي خبركم تخاتلتي بين تي في ألا توزينا حيزلكم متسلخو سناي مكتتال بزي عقاطامي نخلكم همنتي كريستنا روس بعلدت فرنجي كونو لكم እንዳተመነኹ በቀዳምነት አርዕስተ ዜና ኣብ ኤርትራ ካብ ከተማ ኣወርደት ርሒቑ ምንቅጥቃጥ መሬት ከም ዘጋጠመ መንግስቲ ኣብ ክልል ትግራይ ምስ ዘለዎ ሰብ ዋና መፍረይቲ ኢንዱስትሪን መንቀሳቐስትን መድረኽ ዘተ ከም ዘካየደ ኣብ ክልል ቤንሻንጉል ጉሙዝ ብዕጡቃት ዝተፈጸመ መጥቃዕቲ ዝተቐተሉ ሰባት ከም ዝወሰኸ ኣብ ማዕከላዊ ባሕሪ ስደተኛታት ሒዛ ዝነበረ ጃልባ ብምጥሓላ 27 ከም ዝሞቱ ፕሬዝዳንት ላይቤሪያ ጆርጅ ዌያ ሓደ መንነቱ ዘይተፈልጠ ተቃዋሚው ስለ ዘበሳጨው ሓዳሽ ደርፊ ከም ዘርግሐ ኣብ ካሊፎርኒያ ሓደ በኮሮና ቫይረስ ተታሒዙ ኣብ ሆስፒታል ኮይኑ ዝሕከም ዝነበረ ሕሙም ንኻለ ሓይሙ ዝደቀሰ ተሐካሚ ቀጥቂጡ ከም ዝቀተሎን ካልእን ዝድህስ ዜናታት ሒዘልኩም መጽለኹ ሰናይ ናይ ምክታል ግዜ እንዳተመነኹ ኣብዛ ቻናል ድማ ናይ ወትሩ ተኸታተልቲ ንኽትኮኑ ሳብስክራይብ ክትገብሩ ብኽብሪ ዕድመኩም ኣብ ኤርትራ ካብ ከተማ ወርደት ርሒቑ ምንቅጥቃጥ መሬት ከም ዘጋጠመ ሚኒስትር ዜና ብትዊተር ሓቢሩ እቲ 4.8 ሄክታር ዝዓቐኑ ምንቅጥቃጥ መሬት ካብ ከተማ ወርደት ኣስታት 91 ኪሎ ሜትር ንሸነኽ ሰሜናዊ ምዕራብ ከም ዘጋጠመ ኣብ ሚኒስትሪ ማዕድን ጸዓትን ክፍል ምምሕዳር ጂኦፊዚክስ ላቦራቶሪ ተረጋጊጹ ክብል እቲ ዘውጽእ መግለጺ ሓቢሩ በቲ ምንቅጥቃጥ መሬት ኣብ ሰብ ኮነ ኣብ ንብረት ዝወረደ ጉዳት ከም ዘየለግን እቲ ሚኒስትር ሓቢሩ እቲ ሚኒስትር ነቲ ኣብ ባይታ ዘሎ ኩነታት ተጸንዑ ጉጅለ ክኢላታት ናብቲ ቦታ ተላኢኾም ከም ዘለዎ ገሊጹ ኣብ ኤርትራ በ13 ነሓሰ 2018 ካብ ከተማ ባጽእ ኣስታት 50 ኪሎ ሜትር ንሸነኽ ሰሜናዊ ምብራቕ 4.8 ሄክታር ዝዓቐኑ ምንቅጥቃጥ መሬት ኣጋጢሙ ምንባሩ ይፍለጥ ከተማ ባጽእ ኣብ 884 ከምኡን ኣብ 921 ብዘጋጠመ ምንቅጥቃጥ መሬት ከቢድ ዕንወት ከም ዝወረደ ኣብ ቀረባ እዋን ድማ ኣብ ሓምለ 2002 መስከረም 2013 ምንቅጥቃጥ ኣጋጢሙ ከም ዝነበረ ሰነዳት ይረድኡ መንግስቲ ኣብ ክልል ትግራይ ምስ ዘለዎ ሰብ ዋና መፍረይቲ ኢንዱስትሪን መንቀሳቐስትን መድረኽ ዘተ ኣካይዱ ሚኒስተር ንግድን ኢንዱስትሪን ኣብ ክልል ትግራይ ምስ ዘለዎ ሰብ ዋና መፍረይቲ ኢንዱስትሪን መንቀሳቐስትን መድረኽ ዘተ ይካየዳሎ እቲ ልዝብቶም ትካላት ዳግማይ ናብ ስራሕ ብዛዕባ ዝኣትውሉ ዘነጻጽር ከም ዝኾነ ተሓቢሩ ኣብቲ መድረኽ ዝተረኸቡ ሚኒስተር ዴኤታት ሚኒስተር ኣቶ ዮሐንስ ድንቃየሁ ኣብ ምዕራፍ መሊስካ ህንጸት ወሰንቲ ስራሕቲ ይዓሙ ከም ዘለዉ ሓቢሮም ብምኽንያት ወፍሪ ምኽባር ሕጊ ተዋሪጹ ዝነበረ ምንቅስቓስ ኣፍረይቲ ኢንዱስትሪ ናብ ስራሕ ምምላሱ ኣድላይ ብምዃኑ እዩ እቲ መድረኽ ዝሳለጥ ዘለውን ኢሎም እቲ ምኽባር ሕጊ ብምዛሙ እቲ ግዜያዊ ምሕዳር ኣብ ዝሕጂ እዋን ምስ ትካላት ወሃብቲ ኣገልግሎትን ኣቕርቦት ሓይልን ዝተሓሓዙ ስራሕቲ ይስራሕ ከም ዘሎ ተገሊጹ ብወገን አንቀሳቐስቲ ኢንዱስትሪ ከም ጸገም ዝለዓል ምስ ኣቕርቦት ሓይልን ሸርፉ ወጻን ዘለዎ ዛዕባታት ንምፍታሕ ዝኽእል ግብሪ ሓይሊ ከም ዝቆመ እውን ተሓቢሩ ኣብቲ ክልል ብዙሕ ቁጽሪ ዘለዎ ደቀቕትን ንኣሽቱን ኢንዱስትሪታት ሓዊሱ ኣብ ዓውዲ ጨርቀ መርቂ ቆርበት ሓጺንን ካልኦት ኢንዱስትሪታትን ልዑል ኣሉታዊ ነገራት ከም ዝፈጠረ ተሓቢሩ ሰብ ዋና አንቀሳቐስቲ ኢንዱስትሪ እንተዝማሉ ዝበሎም ጉዳያት ተላኢሎም በቲ ግብሪ ሓይሊ ዝተለለዩ ቀንዲ ጸገማት ተፈልዮም ተራእዮም ኣብ ክልል ቤንሻንጉል ጉሙዝ ብዕጡቃት ዝተፈጸመ መጥቃዕቲ ዝተቐተሉ ሰባት 207 ምዃኑ ተሓቢሩ በመሰረት ሓበሬታቱ ካሳሁን አዲሱ በተስተፈጸመ ጃምላው መጥቃዕቲ ዝተቐተሉ ናይ ሰለስተ እምነት ተኸተልቲ እኳ እንተነበሩ ምፍላዮም አጸጋም ምዃኑ በጃምላ ክቕበሩ ከም ተወሰነ አረዲዩ ኮሚሽን ሰብአዊ መሰላት ኢትዮጵያ ኤሲኤም ኮኸሙን ተሐለቅቲ ሰብአዊ መሰላት አምነስቲ ኢንተርናሽናል ኣብ ክልል ቤንሻንጉል ጉሙዝ ዞን መትከል ናብ ሮብ ኣብ ዘውግሕ ለይቲ ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ዝተፈጸመ መጥቃዕቲ ለዕሊሚት ሰባት ከም ዝተቐተሉ ሓቢሮም ነይሮም ሓላፊ ርክብ ህዝባዊ ክልላቶ መለስ በየነ ኣብቲ እዋን ቢሳብ ዝሃቦ ርእይቶ በቲ መጥቃዕቲ ሃዝዩ ብዙሕ ሰብ ከም ዝተወደ ምግላጹ ዝዝከር እዩ ቀዳማይ ሚኒስተር አብይ ነቲ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ዜጋታት ዝፍጸም ምጭፍጫፍ ምዃኑ ብምሕባር ሓዘኑ ገሊጹ ኢሶሞኮ ኣብ ዘውጽኦ መግለጺ ኣብ ቀበሌ ቡኩ ጄዝ ዝነበሩ ተወለድቲ ሽናሻ ኦሮሞን ኣምሓራን ዝኾኑ ሕብረተሰባት በቲ መጥቃዕቲ ዕላማ ከም ዝተገበረ ኣፍሊጡ እዚ መጥቃዕቲ ኣብ ክልል ቤንሻንጉል ጉሙዝ ዘሎ ምኽባር ሰብአዊ መሰላት ሃዝዩ እንዳተዳኸመ ምጹ ዘርኢ ምዃኑን እቲ ኮሚሽን ሓቢሩ አምነስቲ ኢንተርናሽናል በወገኑ ኣብ ዘውጽኦ መግለጺ እቲ መጥቃዕቲ ኣብ ክልል ትግራይ ዝነበሩ ኣምሓራ ኦሮሞን ሽናሻን ዘነጻጸረ ባሩ ምጥቃስ መንግስቲ ብሄር ተኮር ዝኾኑ ቅትለቱን ደውን ባል በቁልጡፍ እንቀሳቀስ ከም ዝግባ ዘርእይሉ አቶ ካሳሁን አዲሱን ከም ዝገለጹ ነቲ ኣብ ከባቢ ዝተፈጸመ ምጥቃዕትን ምጽራይ ዝተዋፈረ ናይ ምክልኻል ናይ ክልል ናይ መራኸቢ ብዙሓን ጉጅለ ምስ ሓለፍቲ ወረዳን ዞንን ብምዃን ብዝገብሮ ምጽራይ እቶም ዝተቐተሉ 207 ሰባት ተወለድቲ ኣምሓራ ኦሮሞ ሽናሻን ኣገውን ምዃኖም ኣረጋጊጹ እቶም ሰባት ብበሊሕ ነገራት ብጥይትን ብማንቲክ ከም ዝተቐተሉ ዝገለጸ ተሓላፊ ኣብ ሓደ ክፍሊ ተዓጽዮም ብሓዊ ዝተቃጸሉን ምህላዎም ሓቢሩ
أما أكلاي بحري سدتنياتات حزاز نبرت جالبا بمتحلة 17 كم زمتو سمزي تونزيا حبيروم رئيساتات توم سدتنياتات بحلوة حيل بحري كابتي بحري كم زوتسن تقليتو حلوة حيل بحري تونزيا نخالوت إسرا حلواتهم زي تفلت سدتنياتات أمن دايت وافيرو خمزلون تفليتو نتاجل با كبابي 457 حزام من باران كابزيوم 57 راي كم زدحانون تفليتو له أفنيا حلوة حيل بحري تونزيا خمز حبرو نتاجل با لعلا عامات سينا كم زنبرتن بسنكتي هابت خواب زنبر حماك كونة تغير تعيلا خدخون كم تخيل قليتو بعشاحت زوتسرو سدتنياتات بما كلاي بحري أكواريسهم ناو أوروبا نخبصحو كاب تونزيا ليبيان هيبقسو زبزحتهم سدتنياتات كاب هاجرات تحتي سهارا خمزغونن بسنكي بوليتيكاون قطباون قلولاو كيناتن تمزنا بيلوم يوم ناو أوروبا زمرحو كاب كلتشن 11 جميرو كاب تونزيا زبقسو قدر سدتنياتات إنا غودل خمتصنيحو انت خونه زي حقاو مسجار كاب تونزيا ناو أوروبا ب150 ميتاويت كم زعبي حبرات هاجرات يقلص كاب ترخصا مسكرم ابزلو غزي بزي حقاو منقدي ناو أوروبا خسغرو زفتنو استات 8581 سدتنياتات كم زي تتحازو مينستر وشطاو غدايات تونزيا غليصو طليانتهم زي حقاو منقدي ابيلو مناب هاجرا زاتو سدتنياتات ام قبال تواتيرا خمزلا تقلص بريزيدنت لايبريا جورجيو حد مننتو زي تفلت تقاوميو سلازبساچو حدش درفي زرغيحو أتاب إنجليزية أنت حساوي زرستا حداش درفي أنت مدناجري حساوي عيني أنقور هزبل تحسو خمس اللوات فليتو أتاب غدي ريجز وتصت حداش درفي نتي بسمو زي تتقص تقاومي جورجيوها أيات تتكانيرا أتوم أبجزا هجري زهرني زفرارحوني أنت يخجبر أنت بالكوم عند الكازبلوني أبيت حصوت أبيت نجر أبيت أبر أيسرحو كل جزيت سرسر تسمع درفين هزبي لايبري حزرجحو أزادر في زيهم بالرابعتي درفويا كرميون نمكل خال زرجح لبدا كوفيد اتجوز درفي اتركبن سلسة استفلاليا درفتاتنا بزبي زرجح نيرو أتي جورجيوها بدرفي زناق فوزلو تقاومي أبراهام داريوس ديلون استبهله مرحي تقاومو إيو كبله جايزتات اتهاجر يتصحف اللوا أتي زنك أفزلو سبب بالبيت مخرج كتمه مونوروف مخانو يزنجر أبزح لفق قرب أوان أبحنتي مدبر ريدو قريبه بزعون وحدوني زارب كم زنبرن زربو خان بريزيدنت جورجيوها خمسة قطعو يو زرب بيت صفات بريزيدنت ويهاجن كم وايكون كبل ملسي يبو يركب جورجيوها أبغان تاتات إيسي ميلانن تشيلسنات كعي كم زنبري فلات فور موزيك أندر فنسل زنبروخا قدمون انتخونه حالفو يدرف نيريو أب عمت خلتشح مستتصوت تكوع سوغري روبا بزعوا فورن حدنة أفريقان أزيمو نيرو أب كلتشن 14 سيدني مستبهلت غاناويت أرتيست حمام إيبولا نمقتا موزيكا سروح نيرو أب زكربا أوانكا نلبدا كوفيد نمقتا زغزغس موزيكا ممركاتو ببزحات أرتيستن حزبن تقبالنتن موغسن رخيبو ذات قوامي وهب بساچو زدرفا تبهال زله رابعت درفغن أزارابيت كوين الله أب كاليفورنيا حدا كورونا فيروس تتحيزوها بوسبيتال كوينو زحكم زنبر حموم نخاله حيمو زدقسه تحكامي بغن اي اوكسجين قطقيتو خمس قتلو بوليس تحبيرو ازي جيمس مارتينز تباله ودي 37 عمت اتي مسواب حنتي كفلي زنبره ودي 82 عمت تحكامي كتصلي مس جمره خمس توقع بوليس كتمه لوس انجلس غليصو مارتينز نتينا اوكسجين غني عليلو نتز صلي زنبره سباي قطقيتو قتيلو دما تباهلو اتي غداي نصباحيتا خمس موتن تقتالي دما بقتلت تصلن تخسيسو خمزلون تفليتو ازوم كلت سبات بكورونا فيروس تلخيفهم اب حدا كفلي تعاقبهم حكمناو خنكن يغبرلهم كم زنبرن قدميون نحدحدهم كم زي فالوتن بوليس لوس أنجلس أبزوت مجلس حبيرو التطورطور عبي سباي كتصلي مس جمرة تقطعه دحر بناي أكسجين غني هاريمو يبل بوليس أتي طورطور أب تحت قيد أتي خمزلون بقتلة تصلي كمون أدمان زدفأس بمقفعن تخصيص خمزلو أتي مجلس تغيسو هوسبيتال كاليفورنيا أتاجزات أوشتي شدش سمون تراي 1 مليون سوات بكورونا فيروس دحري ملخافهم أب كبير صقمودي خمزلو يقلت أب كاليفورنيا زاغيت لعل 3 مليون سوات بكورونا فيروس تلخفهم اللو أتاجزات توسختي كبابي 3000 سمو يحكمنا تقليبا خمزلا ينقر أما حداري كاليفورنيا دكتور مارك غلاي بزيكاتو ما قدس يزبلو مسرحات كال كله تعزيو كتصنح عزيزو يركب زي خبركم تهاتلتي بين تيفي نلوم زبلنا يوم سنادونا أبزي ودينا لنا مسانا سلتصنحكم بلبنا مسكن سنين عاكم